عيدك منين مبارك. اختي؟ مرحبا بيك. من الجزائر. هاي من الجزائر، تحية لك والجزائر. حطي تليفونك تلعبي جوله. ان شاء الله. علاش هاي نحط تليفوني؟ واش كاين بصح؟ قبل الجولة قبل. علاه نحط تليفوني بصح؟ ما قاعدة لاهي بالتليفون، ما كنت لاهي كي باش تلعبي وبعدها خلصي تليفونك يا عمري. وحنا كيف نلعبوا بالون يا خاطر هما اللي كبسوا هنا. لا، ما قصدي التليفون يشاغلك برشا، تلاهي بيه وبالجوله. اوكي. اوكي، ما احنا زينك. شو اسمك؟ روشان. روشان، ما احلى اسمك. انا بربريتا وعفيفه، منين عينك على بربريتا ولا عفيفه؟ عايز بلا ضحك. بربريتا. يا ابعتي لي الجوله، اخواتي ما نعرفش نبعث الله غالب. ما فهمناش، انا ما نلعبش جوالات. ما انا جاية. وانت علاش عيطتي لي؟ خيتي لي عيطتي لي. انا مغلق عليك ووو باري باري، عطي برك عطي يا اخواتي. كيف عملت هذه؟ قاعدة تحابسه هاي يا اخواتي، كيف هي هكا يا حنانة؟ ترى اهبطي، مال اهبطي اهبطي، مش نلعب مع شكون. اهبطي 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 وحلت هنا، اهبطي يا عزازي كيف بكش لاعب. اهبطي، هاي باي باي، هاي يا حنانة اهبطي. ما نعرفش، حنا نعرفوا نطلعوا احنا في الجزائر، حنا ما نعرفوش كاع نحبطوا. باهي، مالك كيفاش تديري صورة هكا؟ اهبطي، جوزي يكلم فيا يا روحي، ما نعرفش نهبطك على خاطر التليفون ايفون جديد، هذاك علاش. ايه، حنا في الجزائر نعرفوا غير نطلعوا، ما نعرفوش نحبطوا. باني يا مش تقعد هذيك الصبة هنا. اهبطي يا اخواتي، كيف تهبط يا نكب؟ احنا نهبطي باش نلعب جولة، اهبطي، عندي جولة. لا، انا لي هنا، انا لي هنا، انا ما عنديش problème. انت عيطتي لي، احبطي انت. يا اخواتي اهبطي يا تعلمي تعلمي تعلمي، انا راني قاعدة هنا اليوم تتعلمي كيفاش تهبطي. يا حنان ورفقتي لا نعرف، راني كان مش نهبطك تو نسكر التليفون، بكريك سكرت راني. سكري. مش راهو خاطر عندي مع شكون مش نلعب، راجلي مش يلعب جولة تو. ايه. يا اخواتي عايشك الزين، ما شده يوم احلى. ان شاء الله ربي فضلك. هيا عزازه، عايش اختي، يا حنانه ربي. ما نعرفوش والله، غير احنا في الجزائر ما نعرفوش نحبطوا، نعرفوا غير نطلعوا. اخواتي مش نلعب جولة يا كباني يا حباني يا اخواتي، يا اختي شبك صبرتي انت زاده، ما قلتي ماكش لعبه. اهبطي يا اختي، هاي باي باي. باي باي. باي باي يا روحي، هاي هاي عايش اختي يا حبيني يا خويتي. انا مش نسكر ال live، انتم تقولوا لهم غادي اقعدي، راني نسكر ال live. انا نقول لكم يا تهبطي يا مالك، كفاية يا مالك، انا اللي تهبط كي قاعدة تطلع عليا. قال لك لا تعطيني سمكة. سمكة سمكة شنو كيف تو انت قاعدة زاد يا اخوتي، يا انت مش حكي ولا مش حطي غديك، شنو هذه الحالة تو؟ واش نحبطوا احنا في الجزائر؟ الله غالب. كنت تدخل دوكا التليفون تاعي تلقى غير طلعات هكا، تلقى غير فليشات. انت اعطي، انت معمله عليا نمشي نهبطك يا حبين، يا اعطي يا اخواتي.